السلام علیکم سنگت آک، جوڑ ارے پین خیر ءِ، اللہ خوش تخے نمے۔ انشاءاللہ ننا چینل نا تینتو سبسکرائب کرے تخرے تینتو، انشاءاللہ نمے اسہ چنکو قصہ اس بنفنہ نمے۔ نما کہ ارے ہندن شوق ٹی بسنن داڑے، ہندن بر بیان ٹی تولنک مجلس کینہ، یار انجا تین پہ تین مقابل متنے۔ انشاءاللہ قصہ جوان بنفو نمے، نمے پسند بھی مرو، نما پسند نا اسہ۔ اسہ زمانہ نا اسہ بادشاہ اس اسکہ، دانا ہفت مار اسرک۔ تو دا ماتے تینا سانگ نا برام کتوکہ، پاریکہ کہ کنا ہموڑے ماتا سانگ برام مرو کہ ہرا بادشاہ نا ہفت مسڑ مریر۔ تو دا ہنگ ہور کریر مخلوق، پائے بادشاہ سلامت، داسہ ملپک اوہنو، نی ہندن کر، ہر اسٹ کہ تا ہراکا ملیک، ہر بادشاہ سے آن پائے دہن مننگ کپک۔ ای تینا اراٹی بغاوت پیدا کپرہ کہ او خاندان نا خاندان اسٹ مرے۔ ای ہندا وجہ غان سوچ کیوہ۔ گڑا آخر تینا وزیر وکیل آتے گزریا کہ ہنبو کنا ماتے کہ سانگ پٹیبو، ہرا بادشاہ نا ہفت مسڑ مسر اوفتا سانگ ءِ ہموڑے کرے۔ قدرت نا شان ءِ وری پین بادشاہ اس ئس، پین علاقہ نا، ایدے ہفت مسڑ اسرہ۔ اینا بھی سوچ ٹی ہندا اسکہ کہ ای تینا مسن تے بھی ہمونا، ہموڑے سانگ کروٹ کہ ہرانا ہفت مار مریر۔ گڑا ای تینا وزیر وکیل آتے گزریاسس کہ کنا مسن تے کہ ہنبو نم پٹیبو، یعنی سالم کن کہ پٹیبو۔ دا گزریا کہ کنا تے کہ ہنبو سانگ پٹیبو، قدرت ءِ دا ہندن چرینگسا منزل کرسا بسر ہندا اینا وزیر وکیل آک، دانا بھی وزیر وکیل آک اوار تمار اسہ جان پڑ ئسے آ۔ توسر ہنداڑے اسٹ ایلو تو حال حوال کریر، دافتان حوال ہرفیر، دا پائے یار نن تو حوال خیر ءِ، ننا کہ ارے بادشاہ نا ہفت مارو، ننے گزریانے کہ پٹیبو کنا ماتے کہ سانگ پرہ ہرانا ہفت مسڑ مریر، ہموڑے سانگ ءِ تا کیرے۔ ننا حوال آک خیر ءُ۔ ولدا ایفتے حوال کرے، پائے نن تو بھی حال حوال خیر ءِ، ننا بادشاہ نا ہفت مسڑ ءُ، ننے بھی گزریانے پٹیبو کنا مسن تے کہ ہرا بادشاہ نا ہفت مارو کنا مسن تا سانگ ءِ ہموڑے کروئی۔ تو دا توسر ہموڑے دعا خواہار، دافتا سانگ مس۔ ہندن شروع مس نمبر وار بھلا نا، بھلاڑتو اوکا چنا نا، اوڑتو ہندن آخیریکو ہڈان چنا مار مسڑ نا وری چنا نا۔ بسر بادشاہ ءِ مبارکبادی تسر، خنان سانگ مس مسن تا مار نا ماتانے۔ دانا مار نا پن اسکہ، چنا مار نا تا پن اس لال بادشاہ۔ اینا کہ ارے مسڑ نا پن اسکہ گلستان پری۔ تو دافتا ہندا پنک اسرہ، آخر نیٹ بھاز وخت گدرینگا، مچہ وخت گدرینگا، آخر نیٹ بسو دافتا تیاری مسو، داسہ برام نا تیاری مس، کھاج راج مس۔ آخر نیٹ ہنگان تینا ٹیم ہلکر بسر، ہستی نن تیاری مس، کھاج برام آک تا دافتا مسر۔ راہی مننگ نا جن ئنا ٹائم آ کہ ارے لال بادشاہ باوہ دے تینا پائے، باوہ بریسہ نئے مچ چنکو سلاس کے تینے بس ہنداڑے پائے انت ابا پاسہ۔ پائے ابا داکا کہ ارے نن دا بادشاہی ءِ تینا الینہ، داکا ایڑکا کانہ ننے ٹائم لگو۔ پین بادشاہ اس کہ ارے بادشاہی ءِ ننا دا تخت ءِ نے قبضہ کے تو گڑا ہچ کننگ کپنہ۔ داسہ کنا جند بننگ کپرہ، ای ہندا تخت ءِ مالکی کیوک بادشاہی نا۔ کنا کہ ارے ہندا زغم تو کنا نکاح ءِ شاغرے، پر کنا اسہ سوال اس ارے نمے، کسر اٹ ہنورے ہراڑے نن تما نمے اسہ دون اس برو، دا دون ئنا رہا دانگان یا ہنگان رہینگ پیرے، مطلب مستی کارے یا پد رہینگرے، یعنی اوڑے رہینگ پیرے۔ آخر مخلوق راہی مس، دا لال بادشاہ ہنداڑے مس، راہی مس۔ دا ہندن چکسا چکسا قدرت ہنار اوفتے نن تما، ہراڑے کہ او ڈس تسس ہموئی دون نا رہا دافتے نن تما دم درینگار رہینگار۔ شام تما لودے بش مسر، راہی مسر۔ تو اے وخت ئنا سواری کنا مہاریک ہلیک اسرہ، گڑاس پیدل اسرہ۔ لودے صاف تما راہی مسر، ہنار ہمیڑے آخر نیٹ ایڑے بھی کھاج مس، کننگ مس، آخر نیٹ نکاحک مسر۔ نکاح نا ٹائم آ کہ ارے گلستان پری نا نکاح ءِ خوانار ہندانا زغم تو۔ داسہ اینک مخیرہ ای آ تہ کہ نا ارے اسہ دچا گنوکو، دچا کھورو سٹے، گنگو سٹے، او بتنے دادے ہتنو۔ لیکن دا سمجھدارو اس اسکہ، دا سوچ خلک پائے کنا گنگو سے کھورو سے کنے قبول ءِ، دا سوچ خلک کہ آخر کنا کہ ارے کل آن تا دانا اسٹ ءِ، او سوچ اسے نا وجہ رہینگانے۔ آخر نکاک تا مسو، شام آ مسو، لودے راہی مسو واپس، ہمے تینا چکسا چکسا بسو، ہندا دون ئنا رہا صفا رہینگار، اوندائی بھی تما تا۔ بادشاہ ضد کرے پائے با داسہ دہن کبو کہ کنے مار کنا کہ ارے پارینے کہ داڑے رہینگو ای افک، داسہ کوشست کبو یا مستی مچہ کان، گڑا مخلوق پائے کل ئے کھسفسہ کھینک، ہننگ کپنہ، مون نا چکر آ بسن رہینگان ننے ہچ متو، داسہ ننے انت مرو؟ آخر نیٹ مخلوق نا زور مس، رہینگار، شام آ صاف کہ تما لودے بش مسو، آ ہنا کوٹ اسے ٹی کل بند۔ حیران مسو، یا اللہ کہ نی اس سوال کریر، دوتے بڑزا کریر، آخر نیٹ اسہ آواز اس بس پائے گلستان پری ءِ الیرے، گڑا کوٹ ملنگنگ نا تو بند۔ داسہ بادشاہ ضد کرے پائے دا گڑا النگ کروفن، مخلوق درست ہندا ضد کرے کہ اسہ بندغ کہ کل ئے تباہ کیسہ۔ ماک نے، ملخونک نے، دا نن کل مخلوق آخر مجبور مسر آخر نیٹ۔ بادشاہ ئے مجبور کریر آخر اٹ الیفیر گلستان پری ئے کوٹ ملنگا دا پیشنگار ہنار گلستان بند، گلستان پری بند۔ تو ایڑے ہنار، ایڑے ہنار تو بادشاہ ہمیڑے ہنار کل آخر بادشاہ ئے پائر، لال بادشاہ ئے کہ دا طریقہ نن تو مس۔ پائے بابا بس داسہ ٹھیک اے، اللہ مدد ایتو نما، داسہ نی تینا بادشاہی ئے مالکی کیس، تینا ماتے تو خوش مر۔ ای ہنوٹ تینا ہندا کرے بندغ نا رند اٹ گڑا کھیو یا بچو ای دادے ضرور کنے پٹوئی تمو۔ ای بھی بادشاہ سے نا ماروٹ، لال بادشاہ پنے کنا، کنکہ بھی اسہ میار اسے کنا امر بندغ ہنا۔ راہی مس بس قدرت کسر اٹ ہنداڑے بس اسہ درخت اسے نا ماسا دم درینگاسس ہنداڑے سیخا ٹی تہ مچہ سہارا ہلنگ کے۔ قدرت مس پیس پیسار اسے مونے بڑزا کریکہ درخت ٹی کتام اسے۔ داٹی چوری منٹ بھلو اسہ اژدھا سے شروع مسنے، ہندافتا لگیسا پیسار کیرہ کننگ کہ تا، دا امر کرے خلک ہندا جوجک ئے بٹے۔ تو ہمے چوری تا ہندا آواز بس کہ نے خدا خرن کرے ننے بچفیس، داسہ ہندادے ٹکر ٹکر کر ننا کتام ٹی بٹ، ننا لمہ کہ ارے بریک ہرا وختا اودے شکار مف اونا خنک ترو گڑا شروع کیک ننے کنیک۔ تو گڑا آخیری ہٹ اس ننا بچان تو بچان آلا کنے کائے داسہ دادے بٹ او برو ہندافتے کن۔ دا ٹکر ٹکر کرے کتام ٹی تا بٹے تا، جند تا خاچا ہنداڑے رخت ئنا ماسا تنگان ہنا سیمر رسینگا شکار متوس تہ رسینگا خنک تہ تر اسرک۔ چوریک دا ہی مسو دا شروع کرے کنسا کنسا آخر مچ سنبھال ٹی بس پائے ٹاتا بلائے ہرفین پائے لمہ کن انجا داخس کا بچوکن۔ ولدا کنگ آخر اٹ مسٹمیکو چکر آ خنک تہ ملنگار۔ ہرا چک خلک چوری کریر، دا کنگنڈ کنے کہ خوراک پین پائے۔ ایتے خبردار نیکی ئے دیر کرے تو نہ پائے، بایدہ کرک ہچ پاروفیس تہ گڑا نن نے پانک۔ پائے آ اودے ای انت پاوک؟ پائے او بھنڈ ئنا ماسا خاچوکا کہ ارے بندغ خنسہ ہنداد کرے نیکی ئے کرے، دا ننا کننگ کہ بسکہ، اودے خلک دا کتامڑی تخا، داسہ نا خوراک مس نا بچان۔ تو دا لال بادشاہ نا مونے دے ہلکسس تو ہندا سیمرغ چریفے پرہ ئے تینا دانا مونے سیخا کرے۔ تو دانا مونے سیخا کرے، آخر دا جوان تغے تینا کرے، تغان سما کرے، بش مس۔ مونے ہڑسیاکہ سیمرغ بھی سلوک اسکہ، پائے نے اللہ خرن کرونے کہ کنا چوری تے بچفینس، داسہ پار نی انت اسے کہ ہرائیں کاسہ، پائے کنا کہ ارے مرض اسے مچہ ڈکھیاؤ، نی دچا کننگ کیسہ کپیسہ، پائے پار کنتو۔ پائے کنا کہ ارے ارا کنا ہندن ہنانے، دادے دیوک پریک درینو، ای ہندانا رند اٹ اٹ۔ پائے داسہ کنتو پین نیکی ہچو ہچڑا افک، ای تینا اسہ پرہ اس تیوہ نے۔ ہندن سفر کروس، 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 ہندن مستی مون ٹی نے اسہ بھلو دیر اس برو، ہچو نے کسر مننگ کروف۔ گڑا ہموڑے کہ ارے کنا پرہ ءِ کہ ارے نی ہشس تو ای بسٹ نے، ہاں، نیام ٹی کہ ارے اسہ نے دیو اس ملونے۔ اودے ہناس سر مسس، سر مننگ آ تو پاس تہ السلام علیکم ماما۔ ماما کریس تہ گڑا نے ہچ کروف، نہ تیان پریش دانہ کرون۔ گڑا مستی دیر ئنا وختا، ہرا وختا کہ دیر ئے سر مسس، کسر متو، ہندا پرہ ءِ کہ ہشس، گڑا ای بروٹ نے ہندا کا ہرفوٹ دریاب آن ہندا دیر آن ایپار کرون۔ راہی مس ہندا پرہ ءِ ہرفے، آخر پند کرسا ہنا، پند کرے، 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 قدرت ہندا دیو مون ٹی تہ بس خاچوک اسکہ، بس ہنداڑے کرے، السلام علیکم ماما پائے، ماما کتویسہ کنے پریش دانہ کنے والک کرے تن پائے داسہ ایڑ ئنا کرے۔ الواد کرے، شیہاتے بھی دوست ءِ۔ تول شابا کنا نتے مٹھنی کر، شش تو مٹھ کر۔ شش تو مٹھنی کرے، کرے تنا آخر شش تو تہ پورا مس تو پائے پار انت سے پائے کنے کرے دہن ہنوئی ءِ کنے ہندا گلستان پری نا رند اٹ پائے ونج ہنا اودے پریک ہراڑے دریر کشار۔ داسہ ای نے داکا تیوہ کہ انتس ہنداکا نشانی اس تیوہ نے ہن مستی کنا ایلم اس خاچوک مرو اودے بھی ہندن سلام ءِ بٹس ماما کہ نہ تہ پریشان کرونے۔ گڑا اوکان نوا ڈس ملینے۔ راہی مس پند کرے کرے قدرت ہنا خنا او بھی خاچوک اسکہ۔ بس سلام علیکم ماما، وعلیکم پائے ماما کتویسہ کہ پریش دانہ کرے، وعلیکم السلام کرے پائے کہ ایڑ ئنا کرے الواد کرے شیہاتے دوست ءِ داسہ نے کرے کنے ماما کرے شابا تول کنے مٹھنی کر، شش تو مٹھنی ککا، توس شروع کرے مٹھنی کرے۔ مٹھنی کرے کرے دانا شش تو اخہ ٹائماک بس پورو مس، شش تو پورو مس پائے انت سے پائے کنا حال دادے کہ ارے ای گلستان پری نا پائے آ بیر اودے تو دے چا ہراڑے پریک دریر مستی ہن مونا غان کنا کہ ارے ولدا ایلو ایلم ارے۔ ہموڑے ہنوس گڑا اوکان نے ڈس ملونے، بلکن وا گڑا ہمو کنا کاریم مننگ کے پر ہنا سلام بٹس ماما کیس تہ۔ تو چھک پند کرے، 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 خنٹ ہنا اے بھی خاچوک اس، بس سلام علیکم ماما، ماما کتویسہ کہ پریش دان کریٹ۔ توس شابا مٹھنی ککا شش تو، توس دانا شش تو دانا کاٹما توس۔ آخر توک مرو مسو پا داسہ ایتے خبر۔ انت ئسے کہ پائے دہن گلستان پری نا رند اٹ۔ پائے اوفک ارے او نے ملنگ کروف۔ فلان جاگہ بھلو دا کہنو جام ٹی اسہ دریاب ئس مرو، او دریاب آن تو نی پار مننگ کروفیس، او دریاب آن ہمنگے اسہ بھلو باغ ئس مریک۔ ای تینا ٹوپ ئے تیوہ نے، ہمو باغ ٹی ہنک گڑا اوفک بریرہ جمعہ نا دے ئکے۔ بریرہ ہندا ٹی ناچ کیرک، چاپ خلیرک، گڑا ہندافتے تو پری تے تو مرو، ہموڑے خنوس تہ گڑا ٹوپ ئے تینا نی مچے۔ ہمو اوفک دا ہنگ کہ غسل کریر، چاپ خلکو، گوازی کریر، غسل کریر، پجی مسو، گڑا نی ٹوپ ئے مچی کہ سرغان تینا سوریس ہموڑے، گڑا گلستان پری ئے نی بھی خنوس، او نے خنو، گڑا بلکہ نوا وارو ملنے۔ پائے ٹھیک ہے، ہرفے دانا ٹوپ ئے راہی مس، آخر اٹ بس ہمے دریاب نا حد آ کہ دریاب دانگان اینگان دیر گھٹ کرینے تہ، گڑا تہ استا تہ بس کہ ونج بنا سیمرغ کنے تینا پر اس تس۔ امر کرے گڑا حال کنا پر ءِ کہ ہشا یکدم سیمرغ رسینگا، پائے ہا انت ئسے، پائے دیر آن بے خلنگ کپرہ، بس ہرفے ہنداکا خسا، ہرفے ایپار کرے، الا تہ پائے داسہ ہن۔ چک تس پرے چرینگسا، چرینگسا بس ہندا باغ ٹی داسہ توسنے۔ توس توس آخر اٹ جمعہ نا دے مس، بس داسہ ہنداڑے جھپ کرین توسنے، آخر اٹ دیگر نا ٹائم ٹی بسر۔ پریک شیف مسر، شروع کریر، دول چاپ مس، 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 گوازی کریر، غسل کریر۔ آخر اٹ دادے خنپسہ ٹوپ کاٹم آتے تینا، اخیرا راہی مسر کل تا پد اٹ۔ آخر گلستان پری اسکہ، دا بھی مچہ ٹوپ ئے تینا کاٹم آن تینا ہوئی کرے، خنا تہ گلستان پری درست کرے کہ لال بادشاہ ءِ، دا بھی درست کرے۔ آخر اٹ پائے بس کنے انجو ٹائم ملپک، ولدا ایلو جمعہ کوشست کیس۔ توس ہنداڑے دا الار ہنار۔ وری ہنار آخر اٹ وری پائے داسہ امر وری ایلو جمعہ آ بسر، وری ہمون ناچ مس مس، وری ہمون دا مچہ پاش کرے، اے پائے داسہ ہندن کر، ہرا طریقہ اٹ کنے تو الیپسہ بارفینو کنے۔ پائے داسہ او کنے ہندن کرینو، بارفینو الانو کنے، داسہ اسہ کوشست پائے داسہ ہندن کر تینے، نی کر تینے، بیمار مونجا کروس تینے، بلکن نے آن گڑا ہرفسا کیر کیر گڑا بلکن نوا ہندا بیماری نا وجہ اٹ کنے نی ملوس ایہن ملوس۔ پائے ٹھیک ہے، داسہ ایلو جمعہ برم، الار ہنار۔ وری جمعہ پورو مس۔ بسر داسہ آخر اٹ ایلو شروع کریر چاپ خلنگ ءِ، گلستان پری داسہ نہ چاپ خلینہ کہ پین پائے نے انتے پائے بس کنا طبیعت صحیح افک، اوڑے داڑے آخر اٹ ایدے آ لیلاؤ کریر تہ ہچو اوخسو گوازی کرینہ پین۔ وری الار ہنار پائے ایلو جمعہ برو۔ وری بسر ایڑا تو بھاز بیمار کرے تینے، داسہ پائے امر کہ تو ہنداڑے بیمار کرے تینے، داسہ کرے دا پائے داسہ بیمار اس تو پائے بس کنے نم ہنبو ای نمے آن جھٹ سے آن پدا بریوک۔ پریک الار راہی مسر، دا امر کرے ہرفے ٹوپ ئے کاٹم آن تینا، گلستان پری او ملار، ہموکا ہرفے گلستان پری ئے چکسا واپس بس۔ اسہ جاگہ سے کہ اسہ دون اس اسکہ، ہندن پند کریر کریر دم درینگار، دون اس اسکہ، ہندا درخت اس اسکہ، ہنداڑے کہ ارے دافتا سامان کھٹا۔ گلستان پری ئے پائے داسہ نی ہندا درخت ئنا راہا تولک، ای کاوہ جاگہ سے آن سامان اس پیدا کیو بریو گڑا ہرفیوہ کاوہ نے۔ پائے ٹھیک ہے۔ راہی مسر۔ اودے ہنداڑے الا دا راہی مس، ہنا اسہ مر شار اس خناکہ، ہمیکا ہنا سامان ہلنگ کہ دا ارے ہنداڑے اسہ پیرککو بلہ سے بس ہنداڑے بٹے ہنداکا ڈولے دیر ٹی داسہ کشینگ کپک۔ گلستان پری درخت آ اسکہ ارمان بستن۔ یارا کشینگ پائے بلی برے دیر کشیو تیونے دھڑنگا دانا ساعت تے دانا پچاتے خنا بلہ بھی حیران مس کہ دانا صورت زیبے خنا۔ پائے اللہ خرن کرن بر آخر نیٹ ہنداڑے کشنگ ٹی اسکہ بلہ پائے۔ ہندنو نے آنبارو اسہ انسان اس ارے، دا دون نا تہٹی ہڑان ہوبو پارو نی اس او ہیت بھی ہم کیک، ہیت ءِ تہ بھی بنوس داڑے کہ پائے ہرادے پائے کوکڑو کرک، کوکڑو کننگا دیر ٹی تو خننگرک، بلہ بھی اود کوکڑو، دا کوکڑو کرے، بلہ کہ، ہاں، بلہ پارے تہ کہ پچاتے نے نی کنے تے، نی کنا پچاتے بینک، گڑا ای نے ہمو بندغ ءِ نشان تیوک۔ دا کشا تینا ساعت آتے پچاتے بلہ ءِ تس۔ اے بلہ اونا تے بینا کوکڑو کریر، ہنداکا کوکڑو کننگ ٹی تو کوکڑو ٹی دا بھی نظر تما پائے ہمے ایدو خننگوکا دانگان بلہ دکہ تس گلستان پری ءِ ہنا دون ٹی۔ تو دا دون ٹی کہ ہنا داسہ اینگان کہ آخر او بلہ وری ہمیڑے داسہ رختا توس، اینگان کہ بس ایدر۔ تو ہینگان کہ بس داڑے کہ ہرا پچ آتے ساعت آتے خنا لال بادشاہ ونج بھڑا، دا تو پیرو بلہ سے پائے ایتے خبر امر پائے بس نی ہناسی نے کہ ہندن سکھ ٹی کرے ہناٹ پیرو بلہ اس مسٹ۔ کنا حال دادے داسہ امر کر پائے داسہ کنے کہ ارے کن کہ ہتہ ہندانگان مے منٹ مزدور منٹ کنے مٹھنی کیر مالشت کیر کنے جوڑیر کنے ای جڈینک جوڑ مریو ای نے کہ بیمار مسٹ اس کنگٹ۔ آخر اٹ توس ہنا مزدور اس لال بادشاہ داسہ دادے چرپ کیرہ، مٹھنی کیرہ، دنا بلہ ہمے بلہ آخر اٹ ہندن ہندن آخری بلہ غان کرے ہرا کہ دانا ہچو مننگ اس کپک، قدرت اسہ کھری اس کرے بس۔ ہندا دون ٹی بٹے ڈولے دیر کشنگ کہ قدرت اے گلستان پری پھل اس مس، ہندا ڈول ئنا تہٹی تما۔ ڈول ٹی تما آخر it the کھری آ کرے کشا تہ ہنداڑے۔ کشا ہندا پھل ئے خنا دادے بھاز دوست بس، ہمو وخت آ کہ ارے لال بادشاہ بھی تیار مسس کہ کاوہ سامان ئس ہلیوہ تریوک، دا مزدوک ہنداڑے کاریم کننگ ٹی او۔ تو ہندا کشا پھل ئے خنا وری ہندا کھری آ نشان تس ہندا پھل ئے لال بادشاہ ئے پائے دا پھل ئے بہا کیوک۔ داد بھی ہرا یار عجیب او پھل ئسے۔ ہلیو تہ توکل آ خدا نا آخر اٹ اخس کہ پیسہ پارے داڑتو اسکہ تس تہ پیسہ ہلک پھل ئے۔ پھل ئے درے تخا ہنداڑے تینا اراٹی جن تہ ہنا سامان ہلنگ کہ ہینگان بس۔ کا ونج بھیڑا بلہ کہ ارے ہمے غڑدل آ پچا تو تینا تموک کہ گلستان پری تولوک کہ انتا مزدوک افس۔ پائے ایتے خبر امر پائے ہمو وخت آ پیسہ تسس پھل ہمو ای اسٹہ کہ بسٹ دا وخت آ کہ ارے کھری آک بھی کنے آ کہ نظر تا تما ہرا کہ اسرہ مزدوک اوفک بھی ہنار بلہ چا ہمے تینا حالت ٹی بس ہلک بلہ نا لخ ئے خلک بٹے تہ دون ٹی گلستان پری ئے ہرفے۔